بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے تمام ویور؟ طبیعت صحت ٹھیک ہے، ٹھیک ٹھاک؟ امید کرینے ہیں سارے خیریت نال ہوسن۔ اڄ میں صبح the view ݙکھائنا تہاکوں۔ میں جیڑھا ہے اپݨی ڈیلی روٹین، میں ڈیلی کیا کرینا، کیویں کرینا۔ میں اتھے آیا، صبح نماز پڑھی مسجد وچ، اور جیڑھا ہے ول اتھے ٻچے پڑھینا، ہݨ ٻچے پڑھا کے ویندا پیاں۔ سورج ݙٹھا میں، سورج ماشاءاللہ بڑا پیارا نکلا کھڑا ہے ہݨ۔ او تہاکوں سورج the view ݙکھینا، کیویں زبردست سورج ہے، او ویو ݙکھینا۔ اور اڄ ڈیلی دی روٹین تہاکوں ݙکھینا، جیڑھا ہے اڄ ڈیلی دا میں کیا کرینا، کیڑھے کم کرینا، کیویں گزردی میرا ݙینہہ۔ میں ٻچے پڑھا کے ٻاہر نکلا ہݨ، تے ٻاہر سورج the view ݙٹھا میں، میں آکھیا چلو سورج دی ذرا ویو گھن گھنوں اور اپݨے تمام گائز کوں جیڑھا ہے سورج the view صبح دا ݙکھاؤں۔ بڑا پیارا سورج نکلا کھڑا ہے ماشاءاللہ۔ اور موسم اڄ امید ہے کہ زبردست ہوسی، دھپاں نکلدیاں پئین اڄ کل، اوویں دھپاں ہوسن۔ ݙیکھ گھنو گائز، کیویں سورج ماشاءاللہ بڑا پیارا ہے۔ ہݨ ݙیکھ گھنو، زیادہ سوہݨا لڳدا کھڑا ہے سورج۔ گائز، میں ہݨ گھر پہنچ آیا مسجد وچوں۔ ہݨ جیڑھا ہے تھوڑی دیر بعد میں دکان واسطے سودے گھن آوݨے، دکان اپݨی خالی ہے، کجھ پیسے آئن۔ میں آکھیا چلو ہݨ دکان وچ پاؤں پیسے، ذرا تھوڑی جیہاں کماؤں ہی سہی ہݨ۔ دکان تے ہݨ تک ٻہوں ویلے ٻیٹھے ہیں۔ کافی ٹائم جیڑھا ہے پیسے ہن کائنا، ایں وجہ توں جیڑھا ہے دکان تے سودے کائنا ہن۔ ہݨ اڄ میں دکان تے سودے گھن آوݨے، بس سودے جیڑھے دکان وچ پئے نے، بس سودے تہاکوں ݙکھیسوں جیڑھے دکان وچ پیسوں انشاءاللہ۔ ول ملدے ہیں۔ ایݙے گائز، دکان ہݨ کھولی میں، پاݨی مارا میں، جیڑھا ہے ہݨ صفائی کرنی ہے۔ صفائی کر کے تے ول جیڑھا ہے اے خرزین پئی ہے، جیڑھی میں موٹر سائیکل تے اپݨی لݙ ویساں، ول ونڄ کے جیڑھا ہے سامان گھن آساں دکان واسطے۔ ٹھیک ہو ڳیا ہے، میری دکان جیڑھی ہے خالی تھئی پئی، ݙیکھ سڳدے وے۔ ہالی پیسے آئے تے ہن نا، تھوڑے ٻہوں آئن، جیڑھے بس ایویں گزارا تھیندا ہے، بس او گزارا کرنا ہے ہالی۔ بس جیویں جیڑھا ہے سودے گھنݨ ویندے ہیں، ملدے ہیں تہاکوں۔ ہݨ ٻال آئے کھڑن شے گھنݨ، انہاں کوں شے ݙینے اور صفائی صفوئی کرینے ہیں۔ تے ول جیڑھے ونڄݨ پوسوں ٹائم تہاکوں ملدے ہیں انشاءاللہ۔ یا ول جیڑھا ہے سودے گھن کے جیڑھے آسوں لیسوں، اوں ٹائم تہاکوں ݙکھیسوں انشاءاللہ۔ گائز، سامان گھن کے میں دکان تے پہنچ آیا۔ سامان جیڑھا ہے ہالی سکوٹر تے کھڑا تھیا، میں تہاکوں ݙکھانا سامان ہی کھڑا تھیا۔ ݙیکھاں، اے سامان گھن آیا۔ ہائے ہائے بابا، روزی کرنا بڑا مشکل ہے۔ اے سامان گھن آیا، ہݨ لینا تے ول جیڑھا ہے اندر ٻہہ کے ذرا۔ گائز، میں کݙاہیں کم ویندا پیا ہامی۔ گھر وچ مقدس اوراق پئے ہن، مطلب قرآن پاک شہید تھئے ہوئے انہاں دے ورقے، ٻیا میرے اپݨے پیپر دے ورقے ہن، احادیث مبارکہ دے، میں ہک ݙو نورانی قاعدے دے چائی وداں جیڑھے، او میں اتھے راہ اچ قبرستان آندا ہے، اتھے میں جیڑھا ہے مقدس اوراق رکھدا پیاں۔ میں آکھیا چلو تمام دوستاں کوں جیڑھا ہے ݙکھا گھناں اتھے ویو اور قبرستان۔ اور اے قبرستان جیڑھا ہے، ٻہوں وݙا قبرستان ہے۔ اے آخری آرام گاہ ہے ساݙی، جیڑھی اساں اڄ کل بھل ڳئے ہیں۔ اے گائز ݙیکھو، نکی جئی کوٹھی ہے، اندر سارا بھرا پئے۔ کوئی تاں ایسے وچ قرآن پاک ہن جیڑھے او سامݨے پئے تھئے، موٹا قرآن پاک۔ کوئی صحیح صحیح ہن، ٻیا ایݙو ہک پئے تھئے، صحیح وی ہن، جیڑھے جلد تھیوݨ دے قابل ہن، لیکن ول وی ساݙی مخلوق جیڑھا ہے اتھے سٹ ویندی ہے۔ اے اساں بے قدرے لوگ ہیں۔ اے ساݙے حالات بہتر کیوں نہیں تھیندے؟ اوندی وجہ ایہ ہے، گھر دے حالات ہوون یا ملک دے، اساں دین توں دور ہیں۔ فائنلی گائز، میں قرآن پاک دے اوراق جیڑھا ہے مقدس اوراق ہن رکھ گھدن، رکھ کے تے ہݨ جیڑھا ہے واپسی ویندا پیاں۔ اور تمام دوستاں کوں درخواست ہے کہ میرے چینل کوں جیڑھا ہے سبسکرائب کر گھنسو اور میرے ولاگ کوں پورا ݙٹھا کرو، سکپ وغیرہ نہ کیتا کرو۔ ہاں، میں شارٹ ویڈیو بݨینا، شارٹ ویڈیو ݙٹھیاں کرو اور ولاگ بݨینا، ولاگ ݙٹھے کرو۔ والسلام مع الاکرام۔